ناظرين عيد ويجهو ايندي ئي ڪراچي جي مالپڙي ۾ خريدارن جي رش وڌي وئي، 6.25 لک جانورن مان 4.25 لک جانور وڪرو ٿي ويا آهن، جڏهن ته 2 لک جانور اڃا بيٺل آهن. انتظاميا جو چوڻ آهي ته جانورن جي اچڻ جو سلسلو اڃا به جاري آهي. ان حوالي سان وڌيڪ تفصيل ڏيڻ لاء مالپڙي ۾ موجود آهي ايس ايس نيوز جو رپورٽر شاهد ڪورائي. جي شاهد ڇا تفصيل آهن؟ جي بلڪل ناظرين اسان ڪراچي جي نادرن باء پاس تي لڳل مويشي منڊي ۾ موجود آهيون هتي جيڪو آهي خريدارن جي اچڻ جو سلسلو جاري آهي جڏهن ته عيد ۾ ڪجهه ڏينهن بچي ويا آهن ۽ هتي خريدار جيڪي آهن اهي ڪافي وڏي گهڻي تعداد ۾ جيڪي آهن سو اهي پهچي چڪ پهچي رهيا آهن هتي هتي خريدارن جو جيڪو آهي خريداري جي حوالي سان سلسلو جاري آهي جڏهن ته خريدار جيڪو آهي پنهنجي پسند جو جانور جيڪو آهي سو خريد ڪري هتان روانو ٿي چڪا آهن ڪافي ۽ ڪافي جيڪي ماڻهو آهن اهي پنهنجي جانور جي پسند جي ڳولا ۾ جيڪو آهن سو اهي جاري آهن جڏهن ته هتي پاڻ خريدارن توڙي وڪرو ڪندڙن سان ڳالهه ٻولهه ڪنداسين ته انهن جو ڇا چوڻ آهي. سر سيڪورٽي کا پهلي ٿوڙا شروع ۾ اشو تھا کيونڪه پهلي دفعه يهان پي نوردرن باء پاس پي لگي هي منڊي ليڪن جب سي هماري 4 سي 6 نوجوان شهيد هوئي هين پوليس ڪي اس ڪي بعد پوليس ني ماشاء الله اور رينجرس ني اور پاڪ آرمي ني بهي ڪجهه تعاون ڪيا هي اور ماشاء الله ابهي بهت انتظامات 100% ميري حساب سي بهتر هين. مين يه ڪهون گا ڪه الحمد لله آپ آئين ماشاء الله يهان پر آ ڪي وزٽ بهي ڪرين اور جو ريٽ هين وو اتني هائي نهي هي جتنا مطلب لوگون ني بنايا هوا هي ٿوڙي محنت ڪرني پڙتي هي جس حساب سي لوگون ني چيزين ماشاء الله محنت ڪي هي قرباني ڪا جانور هي. وو 2.50 ڪي ليي 3.80 مانگ رها ٿا نا. تو پھر بھائی 2.50 مين سودا ھوا ميرا اس ڪي ساتھ وہ بھی بڑی زبردستی اس کو دیے وہ پیسے سامنے وہ بڑی زبردستی دیے یہاں پہ بہت اچھے ہیں اور سب سے پہلے تو لوگ کہہ رہے تھے کہ یہاں پہ یہ مار دھاڑ یا بالکل کچھ بھی نہیں بالکل سیف زبردست سیکورٹی اور ہر طریقے صاف ستھرائی بہت اچھا سسٹم ہے۔ آئے تھے آج جانور خریدنے کے لیے، ماشاءاللہ منڈی کے انتظامات بھی بہت بہترین ہیں اور کسی قسم کا کوئی بھی مسئلہ نہیں ہے، سیکورٹی کے انتظامات بھی بہت اچھے ہیں۔ باقی ہر سال کی طرح جو ہے کافی سارے مسئلے ہوتے تھے، کہیں لڑائی جھگڑے ہوتے تھے، کہیں پہ یہ پرابلمز ہوتی تھی کہ یار کوئی جانور چوری کر رہا ہے۔ اس دفعہ ماشاءاللہ ایسا کوئی بھی سسٹم نہیں ہے۔ ماشاءاللہ منڈی بڑی اچھی چل رہی ہے اور ابھی ہم لوگوں نے ایک جانور لے لیا ہے، ابھی کافی بہتری ہے ماشاءاللہ پہلے سے، انتظامات بھی اچھے کیے ہوئے ہیں۔ لوگ یہ بول رہے ہیں جو کہ حالات خراب ہیں، ایسی کوئی بات نہیں ہے، ہر لوگ آ رہے جا رہے اور بڑے اچھی وہ کر رہے ہیں انہوں نے۔ ادھر پہ تقریباً 6.25 لاکھ کے قریب جانور آ چکا ہے اور یہاں پر جو ہے 4 لاکھ کے قریب جانور ابھی تک بک چکا ہے، اور اس کے علاوہ بھی ابھی بھی جانوروں کا سلسلہ شروع ہے مطلب آنے کا۔ اور میں بتاتا چلوں کہ یہاں 700 ایکڑ کے اوپر یہ منڈی سجائی گئی ہے، اس کے اندر ہمارے پاس یہاں ماشاءاللہ بہترین انتظامات کیے گئے تھے انتظامیہ کی جانب سے، لائٹس کے، پانی کے، اور کشادہ روڈ بھی ہیں یہاں ماشاءاللہ، لوگوں نے بہت سراہا ہے اس منڈی کو۔ جي بلڪل ناظرين توهان هتي آيل خريدارن توڙي واپارين جي ڳالهه ٻولهه ٻڌي، واپارين جو اهو چوڻ آهي ته هتي انتظاميا پاران جيڪي آهن اهي سٺا انتظام ڪيا ويا آهن، جڏهن ته انتظاميا جو اهو چوڻ آهي ته هي 700 ايڪڙ تي لڳل جيڪا آهي مويشي منڊي آهي جنهن ۾ 6.25 لک جانور آندا ويا جنهن مان 4.25 لک جانورن جي جيڪو آهن سو وڪرو ٿي چڪا آهن، جڏهن ته 2 لک جانور هتي موجود آهن، جڏهن ته جانورن جي وڌيڪ اچڻ جو سلسلو پڻ هتي جيڪو آهي سو جاري آهي ۽ خريدار جيڪي آهن سو اهي پنهنجي پسند جو جانور جيڪو آهي ته اهو خريد ڪري جيڪي آهن سو روانا ٿيندا ٿا وڃن. ڪئميرا ٽيم سان گڏ Shahid Korai, S S news, Karachi.